توهان ئي هلي هوتوء کي سمجهايو. هلي سمجهايوس ته ضد تان لهي وڃي. مجيري، ابا توکي ته خبر آ نه هوتو ڪيڏو ضديرو آ. ان جي ضد جي توکي خبر آ؟ جي ضد تي چڙهيو نه ته جبل جي چوٽي تي چڙهي اتان ڪرندو ڄنگهه ڀڄندس پنهنجي ضد تان لهندو ڪونه. هاڻي وري اسان سڀني کي مارائڻ جو ضد ڪيو ويٺو آهي. ها ٽٻا، هوتوء جو جيڪو ضد آ نه اهو اسان سڀني کي ڏکيو لڳندو. پوء اسان سڀني کي لاچار ڪونهي ڪو جو هوتوء جي پويان لڳنداسين. ابا جي نڪري ٿو نه ته ڀلي نڪري، هٿ ڪڍيوس ته خبر پوندس. سومر، هوتو موت جي منهن ۾ ٿو وڃي، موت جي منهن ۾. پوء توهان ٻڌايو ته مان ان کي موت جي منهن ۾ وڃڻ ڪيئن ڏيان؟ مان مڃان ٿو هو ضدي آ، ڏنگو آ، پر وري به اسان جو ڀاء آ ته پوء مان ان کي ڪيئن ڇڏيان مرڻ لاء؟ جي نه مڙندو پوء اسان ان کي ڇا ڪنداسين؟ مٿان تتل سج، هيٺان تتل واري، اتي ته انسان ٻه ڪلاڪ به جيئرو رهي نٿو سگهي. هاڻي توهان ئي ٻڌايو ته ان ريگستان ۾ هي ٻه ڏينهن هلي سگهندو؟ ڪڏهن به ڪونه هلي سگهندو. هي سڀني کي مارائي پوء موٽندو. نه ان وٽ ڪا پاڻي کڻڻ لاء سواري، نه ئي وري کائڻ لاء ان. ٻڌايو توهان ائين ڀلا ڪيئن زنده رهي سگهندو؟ ابا، هن کي ڪيترو ٿا سمجهايون، توهان ٿا سمجهايوس، اسان ٿا سمجهايوس، پنهنجي ضد تان لهي ئي ڪونه ٿو ته اسان ڇا ڪيون؟ اسان ٽئي گڏجي هلي ان تي زور لايون ٿا. خدا ڪندو ته اسان جي ڳالهه سمجهي ويندو. جي نه مڙيو نه ته واريء جو راڪاس ان جي موت لاء وات کوليون ويٺو آ. هن لاء ڪيترن جوانن جا سر کڻي ڇڏيا. انهن جي اڳيان هوتو ڪهڙي شيء آ. اچو ته هلان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.